ݙیندے، لیکن مہمان کوں چاہیدے اپݨے گھر شروع کرے۔ اے چاولاں دی فصل ہے، چاولاں دا طریقہ کار ݙسیندے پئے ہیں سرائیکی دے وچ، بھئی چاول کیویں بݨدا ہے تے کیویں تیار تھیندی ہے فصل اوندی۔ اے جیڑھا ورکر ہے، اے بندہ ہیوے کم کرݨ والا، اڳوں اللہ ڄاݨدے۔ اے انتے جی ہائے مہر صاحب نی، خیال کریں ڳلیسیں۔ بستی قاضی دا تاں ہے نا، قاضی واسی۔ ہاں۔ ہاں جی۔ اے اللہ دے دربار توں منگݨ والے لوک ہیوے، بندیاں کولوں کائنی وے منگدے، تے بندیاں دے آنے ٻاہر آ ویندن۔ ایندے وچوں ولا چاول نکلدے۔ اے پھل ہے، اے ایندا پودا ہے۔ اے پودا جیڑھا بقایا بچا کھڑا ہے، اے او ݙکھیندے پئے ہیں۔ اے کاشتکار بھرا کھڑے۔ جی بھائی جان، اے کیویں تساں فصل وہیندے رہندے وے؟ اے لیبر کول پچھو۔ لیبر کول پچھوں؟ واہی تساں، اے تساں ویلے ڈھکے ہوئے آوے جݙاں مڑدی رہی ہے۔